السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے سئیں؟ امید کرینداں کہ تمام دوست خیریت نال ہوسن۔ اڄ دی سئیں خوبصورت سرائیکی ݙو شاعری، ݙو ݙوہڑے تمام دوستاں نذر کریسوں۔ انتہائی خوبصورت شاکر صاحب دے ݙو ݙوہڑے ہن تے غور دے محتاج ہن۔ اور ݙوجھی ڳالھ ہے کہ اگر تہاݙی کوئی فرمائش یا تہاݙی کجھ وی لائناں ہون یا کجھ ایسی شاعری ہوندی ہے جیڑھی تساں میکوں پیش کرݨا چاہو تاکہ میں دوستاں نذر کراں اور دوستاں دی خدمت پیش کراں، تے لازمی شیئر کرݨے کمنٹ دے ذریعے، اور انشاءاللہ نیکسٹ ویڈیو تہاݙی ویڈیو نال بݨائی ویسی۔ تے اڄ دے خوبصورت سرائیکی ݙوہڑے تمام دوستاں نذر کریسوں کہ میں قیمتی ہاں پر بے فائدہ، کہیں سک دریا دی پل وانگوں۔ سمجھدے ہوسو سئیں کہ شاکر صاحب آہدن کہ میں قیمتی ہاں پر بے فائدہ، کہیں سک دریا دی پل وانگوں۔ مطلب دریا سکیا پیا ہووے تے اتے پل ہووے، کیا فائدہ؟ سماعت فرماؤ کہ میں قیمتی ہاں پر بے فائدہ، کہیں سک دریا دی پل وانگوں۔ ٻیٹھا ٹر ٹر ݙیہداں باغاں کوں، کہیں کھمب کتری بلبل وانگوں۔ تے سٹے کاوڑ نال بھکا میکوں، کہیں اڄڑی سیج دے پھل وانگوں۔ میں شاکر اپݨے مالک کوں، ہاں یاد معمولی بھل وانگوں۔ میں شاکر اپݨے مالک کوں، ہاں یاد معمولی بھل وانگوں۔ ہک سئیں ٻیا ݙوہڑا شاکر صاحب دا کہ اے سئیں انہاں دا کیا ناں ہے اپݨا آڈھا خان، سونا خان بیوس صاحب دا۔ سماعت فرماؤ کہ جیویں نبھدی راہسی ہر حال دے وچ، خوشی نال گزار چھڑیسوں۔ ہے سئیں۔ جیویں نبھدی راہسی ہر حال دے وچ، خوشی نال گزار چھڑیسوں۔ لب سیسوں چا منہ اف نہ تھیسی، ہر ستم وسار چھڑیسوں۔ تے تیݙے پیار دا قرض امانت ہے، او قرض اتار چھڑیسوں۔ تے جیڑھے ساہ ہن بے وس زندگی دے، اوندے ناں توں وار چھڑیسوں۔ وے جیڑھے ساہ ہن بے وس زندگی دے، اوندے ناں توں وار چھڑیسوں۔ ہک سئیں ٻیا خوبصورت ݙوہڑا ہئی تے انشاءاللہ او نیکسٹ ویڈیو پیش کریسوں۔ سئیں ہک ٻیا ݙوہڑا ہوسی اے والا کہ کیڑھی فرض نماز محبتاں دی، میتھوں یار قضا ہو ڳئی ہے۔ انشاءاللہ سئیں اے نیکسٹ ویڈیو پیش کریسوں، تمام دوستاں نذر کریسوں۔ اور امید کریسوں کہ اڄ دی اے خوبصورت ویڈیو تمام دوستاں کوں پسند آئی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تو لازمی شیئر کیتا کرو، لائک کیتا کرو تے کمنٹ لازمی جیہاں کیتا کرو اچھا جیہاں، تاکہ ساݙی حوصلہ افزائی تھیوے۔ باقی انشاءاللہ بہت جلد ملسوں نویں ویڈیو وچ۔ اڄ تک ایہو ہی، اللہ دے حوالے سئیں۔